اللہ الرحمن الرحیم۔ میݙے ناظرین، میݙے سامعین، اڄ تہاکوں میں ہک ایہو جہی شخصیت نال متعارف کراوݨ چاہنداں، جنہیں اپݨی زندگی سرائیکی کاز، انقلابی کاز، وسیب دے لوکیں کوں جڳواوݨ اور وسیب دے لوکیں اچ شعور پیدا کرݨ اچ اپݨی زندگی لا ݙتی ہے۔ میݙی مراد جناب ڈاکٹر احسان خان چنگوانی صاحب دے نال ہے، جنہیں اوتا رسالہ کڈھیا 1987-88 دے دور دے وچ، اور ننھے ڄاݨے کنے انہیں دے ہتھ وچ قلم وی ہے پئی، قلم تے محبتی ہن، عالمی لیول دی شخصیات دا مطالعہ رکھدن۔ اور پہلے رسائل یا اخبارات دا زمانہ ہا تے دور حاضر وچ فیس بک یا ایں قسم دے وچ انہیں دی روزانہ ہک منفرد تحریر پڑھݨ کوں ملدی ہے۔ ماشاءاللہ ساݙی خوش بختی ہے، ساݙی لائبریری اچ، ساݙے سٹوڈیو تشریف گھن آئن۔ ڈاکٹر صاحب، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ بالکل ٹھیک، اللہ دی مہربانی۔ تہاݙا ٻہوں ٻہوں شکریہ، تشریف گھن آئے ہو۔ ٻہوں ٻہوں شکریہ، جناب نے ساݙا آدر کیتے اور جناب نے ساݙی اے ہے کہ خدمت کیتی ہے۔ کمال مہربانی جناب کوں۔ اساں عید ملݨ ہیں اڄ۔ بڑی مہربانی۔ عید بقرعید دا ݙوجھا ݙینہہ ہے۔ ساݙے سامعین کوں، ساݙے ناظرین کوں اپݨا تعارف وی کراؤ، اپݨی خدمات دے حوالے دے نال وی کجھ فرماؤ۔ بسم اللہ۔ حضور والا، بس میݙا تعارف ایہو ہے، میکوں عرف عام اچ احسان چنگواݨی آہدن۔ ماشاءاللہ۔ اور پورا ناں احسان احمد چنگواݨی ہے۔ زندہ باد۔ باقی جہاں تک رہ ڳئی کہ علمی، ادبی یا سرائیکی کاز دے حوالے نال، اے ہے کہ میں جیویں فرمائے وے، 1987-88 کنے مسلسل کم کریندے پئے اڄ ݙینہہ تک۔ اور سرائیکستان دا نقشہ جیڑھا سرائیکستان صوبہ تحریک ہے، اوندا ایویں نقشے دا خالق وی بندہ ناچیز ہے۔ واہ واہ۔ جیڑھا جو 1988 اچ تخلیق کیتا ہاسے۔ اور اے ہے کہ جیڑھا جو پورے سرائیکی وسیب اچ اونکوں اوندی پذیرائی تھئی ہے۔ باقی اساں اپݨی قومی شناخت دے حوالے نال جدوجہد کریندے پئے ہیں۔ تے مولوی صاحب، جناب علمی آدمی ہوئے، جناب کوں پتہ ہے، قوم دی جیڑھی شناخت ہے، او زبان نال ہوندے، اور قوم جیڑھی ہے نا، قابل تبدیل ہے۔ اگر میں برطانیہ دے وچ یا امریکہ دے وچ ونڄ کے مستقل رہائش پذیر تھی وینداں، میکوں اتھوں دی شہریت مل ویندی ہے، تاں میݙی قومیت انگریز ہوسی، نہ کہ سرائیکی ہوسی۔ ایویں اے ہے کہ اتھاں سرائیکی دھرتی دے اتے جتنا لوک آباد ہن، جنہیں دی اڄ سرائیکی دھرتی تے آباد ہن، انہیں دی قومیت سرائیکی ہے۔ ٹھیک ہے۔ باقی ذاتاں مختلف تھی سڳدین۔ ایں قوم اچ لکھاں ذاتاں ہن پیاں، جینکوں کاسٹ انگریزی اچ آہدن۔ جیویں جناب the cost Khosa ہے، ایویں میݙی چنگواݨی ہے، اے کاسٹاں ہن، ٹھیک ہے نا؟ جبکہ قومیت اے ہے کہ قومیت دی شناخت ہمیشہ زبان دے اتے ہوندی ہے۔ زبان، تاریخ، جغرافیہ، خطہ، جیڑھی دھرتی دا ہووے، جیویں جو جاپانی قوم جاپانی زبان، عربی قوم عربی زبان، چائنی قوم چائنی زبان، ایویں مختلف جتنا وی دنیا دے وچ قوم ہن، او زبان دے حوالے نال ہن۔ لیکن اتھاں ہک نواں یعنی کہ تضاد موجود ہے کہ جیندے اچ اے ہے کہ مختلف قومیں آلے لوک آہدن، نہیں جی، اے زبان ہے، قوم نہیں۔ ٹھیک ہے نا؟ دراصل انہیں دے اپݨے مفادات ہن، تاکہ اے قوم مستقل مزاجی نال اپݨے حقوق دی ڳالھ نہ کرے۔ صحیح۔ جی۔ بڑی مہربانی ہے، تساں بڑیاں قومیت دے بارے بڑی سوہݨی ڈیفینیشن کیتی ہے اور وضاحت نال ݙسائے وے۔ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ تہاݙی خدمات کوں مزید ترقی عطا فرماوے۔ ساݙی دعا ہے، اساں ایں وسیب دے اٹھ تمندارن دے جیڑھے چنگل اچ ہیں۔ نو، نو۔ نو تمندار۔ میں اٹھ ہی واسطے آکھیا جو لنڈ ݙو ہے، نو کوئی ہک قبیلہ ڳݨیا ونڄ سڳدے۔ تمندار بالکل نو ہن۔ تے ایں حوالے دے نال اللہ سئیں اساکوں صحیح معنی کوئی اچھا ایہو جیہا لیڈر عطا کرے، جیڑھا واقعی وسیب دا خیر خواہ ہووے۔ بڑی مہربانی، تشریف گھن آئے، شکریہ۔ بہت۔